سمرنن خوگادا علمیات چدر پوشیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا حاجی رحمت اللہ پکر کلو یا خوشلیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا علم لوی مقام دا قیامت کی درجے دی علم لوی مقام دا قیامت کی درجے دی ہم پا قیامت کے یہ اللہ سنگا مزے دی ہم پا قیامت کے یہ اللہ سنگا مزے دی لسانن ویما د خبر یقینی دا لسانن ویما د خبر یقینی دا مبارک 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 حافظ مصدق او مدثر حافظ خوشحال دا ہم عبدالرحمن غنی رحمان صاحب ډیر ویال دا ہم عبدالرحمن عنایت رحمان صاحب ډیر ویال دا حجی کے رحمت اللہ عبدالسلام خوشناصیبی دا مبارک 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 حجی کے رحمت اللہ عبدالسلام خوشناصیبی دا حاجی رحمت اللہ پکر کلو یا خوشلیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا مرحوم عبدالقاسم میر اکبر خان تا جنت غاڑم محمد زمان مرحوم تا خداینا رحمت غاڑم محمد زمان مرحوم تا خداینا رحمت غاڑم مرحوم اد کی مورے دستا قربانی دا مرحوم اد کی مورے دستا قربانی دا حاجی رحمت اللہ پکر کلو یا خوشلیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا سمرنن خوگادا علمیات چدر پوشیدا ماما عمر نواز او دل نواز نندر نزیگی ہم خلیل نواز طارق نواز ډیر خوشلیگی ہم خلیل نواز طارق نواز ډیر خوشلیگی محترم علمیہ کلاس فرمائش د خاصوسی د مبارک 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 مبارک
محترم عالمیا کلاس فرمائش د خاصوسی دا حاجی رحمت اللہ پکور کلو یا خوشلی دا سمرنن خوگا دا علمیات چدر پوشیدا سمرنن خوگا دا علمیات چدر پوشیدا